6، 7 سال کعبے دی ڈیوٹی دیندے رہے ہاں۔ صفا مروہ زمزم دا پانی دھردا رہیا، ڈیوٹی دیندا رہیا۔ قرآن پڑھیا ہے، فکر نہیں کیتی۔ Welcome to another beautiful vlog. Follow us on WhatsApp, Facebook, Instagram, and TikTok. Also, subscribe Moody's Vlog on YouTube and press bell icon. بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا ہے جی اس رب نے ناں تو جیہڑا دلاں نے راز خوب جاننا ہے۔ امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی بھینو تے بھراؤ، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل موڈیز ولاگ۔ میں ہاں سفیر احمد تے ماڑے نال موجود ہے عرفان صاحب۔ نال اسرار بھائی اج کوئی نہیں۔ انہی وجہ اے کہ اساں ہن کوٹی نی بائی بائی نا، انہاں کتنا گیا، ایک دن کوٹی غائب ہوئی گیا، اج آپو غائب ہوئی گئے۔ او ادھر ریسٹ پر ہے؟ ریسٹ پر ہے جی، انہاں کوئی اپنے نجی معاملات سے، تے اس وجہ تو کونی آئے۔ تے اج اساں موجود ہیں، سو بیک سائیڈ تکی سکنے ہو، چھپر آ۔ تے موجود ہیں اس ویلے ٹھارے نے علاقے، جتھے ایک بننا پیا، اے نہ آخیا کہ تیار ہے۔ تے اتھے کوئی ڈیرہ وی آ، یاری گل جنہاں نا چھپر آ، انہاں نا ڈیرہ وی آ۔ ڈیرہ وی آ۔ تے ہن اگے جساں ڈیرے والی سائیڈ تکساں انہاں جناب کہہ کچھ رکھیا وا، کتنے کوئی انہاں جانور، تے خالی جانور ہی ہے؟ پرندے، پرندے۔ پرندے، زیادہ پرندے، جانور گھٹ ہے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے، وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے، او ماہیا کشمیر دیا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے جی؟ صحت ٹھیک ہے؟ جی، جی، شکر ہے۔ پہلے تو اپنا تعارف کراؤ نا۔ میں جناب ایک ملنگ جہا بندہ تے چیمہ واں، سائیں جہا بندہ۔ تے اے نظام میں اپنا بھائی فاروق صاحب نے انگلینڈ، اے سارا نظام کارومدار سب کچھ انہاں دا ہے۔ اچھا، تساں وہی انہاں دا لنگر پانی، وہی سارا کچھ کردے نے۔ تے اسی انہاں دی ایک شوق واسطے سارا نظام بنایا ہے۔ تساں کی شوق آ یا انہاں کی شوق آ؟ یہ شوق انہاں نوں خوش کرن واسطے سارا شوق ہے۔ میں بھی انہاں نوں خوش کرن واسطے یہ بوٹے باغ جو کچھ کرنے ہیں نا۔ اچھا، اے کتنا پرندہ ہوسی؟ تے یہ 300-400 پرندہ ہے جی، میں یہ مختلف بچہ لیاندا سی۔ تے ماشاءاللہ انہاں چ کوئی ضائع نہیں ہویا، میں بڑی ترتیب نال انہاں نوں پالیا ہے۔ اچھا، سارے جوان ہوئی گئے؟ بالکل سارے ماشاءاللہ۔ اے بطخ 100 کو سی۔ تے اے بھی ماشاءاللہ ساری تیار ہو گئی ہے۔ 100 بطخ، کہڑے کہڑے پرندے؟ تے بلکہ ککڑ 200-250 جی۔ تے 50 کو جیڑا او ٹرکی ہے، کوئی 10 پنج او دوسرے نے مگچے نے۔ اچھا، اے سارے کیا نا، کوئی تو کھائی نا یا کیا کھائی؟ یہ سارے حلال پرندے نے، انہاں چ کوئی حرام نہیں، کیونکہ بطخ ہے، یہ بھی حلال ہے۔ یہ بھی حلال ہے۔ وہ ٹرکی نے، وہ سعودی لوگ سارے کھاندے، ترک مرک دی مرغی ہے وہ جیڑی ہے نا، وہ مرغی ہے آج۔ ٹھیک ہے۔ تے بل ککڑ جیڑے نے، او وی جناب میری بندے کھاندے نے، حلال مال سارا۔ بالکل، بالکل، بالکل۔ تے تسیں مطلب انڈے بچے کے آپ ہی اتھا کڈھائے نے یا؟ جی، نہیں، نہیں، میں پچھوں بچہ زیرو دا بچہ لیا سی، انہاں پہلا دن لنگر اتھوں آ کے کھادا۔ اچھا، اتھوں بچہ نکالدا۔ بچہ چھوٹا۔ کتنا ٹائم ہوئی گیا؟ تے کوئی 5 مہینے، یعنی ہن تیار نے، ریڈی نے آنڈے شنڈے۔ اے تے تیار ہے، لیکن اے کتنے ٹائم وچ اتنے جلدی تیار ہوئے؟ یہ جی 5-6 مہینے بھائی جی لگ گئے۔ 5-6 مہینے۔ انہیں کہڑی خوراک بانے ہو؟ میں انہاں نوں ونڈا، آسٹریلین ونڈا لیاونا، سارے ڈنگراں نوں وی اوہی، بکری نوں وی اوہی، ساریاں نوں اکو ہی پائی دے۔ سارے خوراک جی، اوہی بس او۔ اچھا، یہ ڈنگر مال جی، یہ بھی اسے بھائی فاروق دا جی۔ یہ بچے کنے نے؟ یہ بھی بچے جی سارے، تے پچھے ایک میرا بچہ جی۔ پچھے تے سونا بچہ آ وہ۔ تے یہ بھی بھائی ہوراں دی سارا جی کاروبار ہے، بھائی فاروق صاحب دا۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی کہ تم بڑا فارم بنائی رہے ہو۔ بس جی، انشاءاللہ ان جھوٹیاں شوٹیاں بھی پان دے تے کوئی کھیڈ بنا دے اللہ دی مہربانی نال۔ کوئی رات لگنی نہیں۔ جی بھیناں تے بھراؤ، آئی گیا فارم وچ، سب سے پہلے جیڑا نہیں اساں کی نظر آئے کوئی خاص پرندے، ٹھیک ہے، او انہاں کولوں پچھنے آں۔ پہلے تے مکی اے دسو کہ کہڑیاں کہڑیاں قسماں نے پرندے ہن؟ اے جناب ہے ٹرکی دے وچ، اے دا بھی کوئی 8-7 کلو وزن ہو جاندا۔ اے جیڑا بڑا آ؟ بڑا جی۔ ٹھیک ہے۔ تے دوسرے آ بل ککڑ جے۔ یہ چھوٹے چھوٹے بند ککڑ ہے۔ اے بل ککڑ جے سب زیرو دے بچے اسی پالے نے تے ماشاءاللہ کوئی بیماری ہر چیز تو اے باغی رہے نے۔ کوئی انہاں نوں کما پیشی نہیں آئی۔ ٹھیک ہے، انہاں نی جیڑی نسل اگے ودھنی ہے تے کیا کوئی تعداد ہونی، ایک ٹائم کتنے بچے جیڑا اے جیڑی ہے نا، کوئی 80 کو آنڈا دیندی ہے، یعنی ایک 6 مہینیاں دے وچ اگلا طول آنڈا دیندی ہے روز۔ اچھا، روز نا ایک؟ روز دا ایک آنڈا دیندی ہے، اگر اینوں ترتیب ہووے نا، 70-80 آنڈے بل ککڑ ایک مادی دے چھاڑ۔ اک ماہ دی، ٹھیک ہے۔ اگے انہاں نی قیمت کیا ہوسی ویسے مارکیٹ؟ اگر مطلب انہاں نی فیر او بچے کڈوا لئیے تے 100 روپے دا تے بچہ لازم ہے نا یار۔ چھوٹا بچہ 100 روپے نا؟ 100 روپے دا انڈے چوں نکلدا۔ تے جیہڑے تساں کول فرق ہے، بڑا جیہڑا پرندہ ہے، سب توں بڑا، اس ناں کیا دسیا جی؟ ایہہ ٹرکی ہے جی۔ ٹرکی، اس نی کیا قیمت ہوسی؟ ایج جتنا ہے اس عمر وچ، اس عمر وچ اس نی کیا قیمت جی؟ تساں اس کی بیچو تے؟ 6000 روپے نی قیمت ہوئی جی۔ 6000 روپے نا؟ ہاں جی، ہاں جی، بس۔ تساں پہلے کوئی بیچے ہن، جیہڑا ایک فارم لایا سی، کوئی بیچے نے؟ نہیں، نہیں، اسی ہن سال ہو گیا سٹارٹ کیتا، ہن انشاءاللہ تعالیٰ جھوٹیاں لاں تے پورا اک ڈیرے دا نظام لاں تے۔ اچھا، پہلے پورا، اجے پورا ڈیرا سیٹ نہیں ہویا؟ نہیں، نہیں، ایہہ سیٹ نہیں ہویا، ایہہ ادھر ہی پرندے ہے نے، او، ایہہ یعنی اسی سٹارٹ لے رہے ہیں۔ سٹارٹ لے رہے ہیں، ٹھیک ہے۔ پرندے وی رکھے نے، اس تو بعد اے جیہڑا مال ڈنگر آیا، جانور، اے وی تساں رکھے ہوئے؟ ہاں جی، او تہانوں وکھانے آں، ٹھیک ہے۔ ادھروں جا کے۔ بطخاں؟ ہاں۔ تے ساریاں بطخاں ہی ہیں، مکس ہیں، بطخاں نہیں ساریاں؟ نہیں، نہیں، وچ ہور وی سامان ہے۔ بلے، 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 بلے۔ ادھر تکو پوری تعداد کتھے گئی ہے جی۔ یہ جناب جی، چلو، چلو، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، چلو، چلو۔ چلو، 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 چلو۔ تک کس طرح لائے؟ واہ جی واہ۔ تساں نی تے آواز ہے پر میں آنا بولی پینے نا۔ اسی انہاں نے کھپ کھپ گولی مار چلے۔ ادھر پردہ کر دے۔ چلو سامنے۔ تساں تسبیحاں وغیرہ بڑیاں بائیاں ہوئیاں۔ او بس یار، اسی وی اللہ دے گھر دی بڑی حاضری دتی ہے۔ کچھ 6، 7 سال کعبے دی ڈیوٹی دیندے رہے۔ کتھے کم کرنے؟ صفا مروہ زمزم دا پانی دھردا رہیا، ڈیوٹی دیندا رہیا، پیسیاں تو فارغ ہو گیا، دل ہی نہیں سی کردا۔ نہ جی، واللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھوڑ گیا سا۔ بڑی ڈیوٹی دتی ہے، پھر جناب میری دل ہے، ایہو جہا بندہ ایماندار لبھا، کوئی سانوں وی لنگر دیندا، ہر چیز دیندا ہے۔ اسی اوہدی وفاداری دے وچ ہاں، بس۔ اچھا۔ کوئی بے ایمانی نہیں، کوئی کسی نہیں۔ اچھا، خانہ کعبہ اس کنے 7 سال؟ ہاں جی، ہاں جی، بہت اتھے ڈیوٹی دتی ہے، کوئی پیسے تو علاوہ ایویں اپنے اللہ تو ڈر کے۔ ٹھیک، ٹھیک۔ پیسے دی بس چھوڑ کے جیڑی نہیں سی اندروں جاندی، او ختم کر دتی سی۔ تے ہن وی بڑے خوش ہاں، بڑے یار راضی ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ بڑے راضی میرے بھائی۔ اللہ نا شکر ہر ویلے ادا کرنا چاہیے۔ بس او تے شکر یو قرآن نو وی جاننے، اے نہیں جیڑا بھئی تسبیحاں کو ملنگ ٹائپ ہے، نہیں قرآن نو مولویاں نو حافظ علی کئی میرے کے بھراؤ نہیں انہاں نو۔ اے حافظاں قرآن پڑھیا ہے، فکر نہیں کیتی۔ فکر نہیں کیتی ہے۔ ہاں، قرآن پڑھے نے، حافظ کیتے۔ کیتے نہیں یہ۔ فکر نہیں کیتی۔ قرآن فکر دیندا۔ سمجھیا نہیں۔ سب۔ جی بھینو تے بھراؤ، فارم وچ اس ویلے آئے ہوئے ہاں تے ہن اگے اک ہور کوئی نویں قسم نا جیڑا نی کوئی پرندہ دسن لگے اساں کی۔ ہن جلے آں اگے عرفان صاحب انہاں نال ہے۔ تکنے آں کیڑا پرندہ آ تے اس نے حوالے نال جتنی انفارمیشن ہے اساں کی دسنے آں۔ اے تکو پہنچ جانے وے اگے۔ اس نے کوئی چند مخصوص سی تعداد ہے۔ کیا ناں ہے جی اس نا؟ اے جناب میری مگ ہوندے نے تے اے مگ تو ہی پیوند ہوئی ہوندی ہے۔ نسل تے بڑی کلومیٹر تک اڈاری وی ماردی ہے تے بچے جے۔ تے ویسے وی اے دا وزن بڑا ہوندا ہے تے اڈار بہت ہوندی ہے۔ بس میں انہاں دے پر مطلب انہاں دے بننے نے پھر انہاں دے بچے نا تاں انہاں دی ترتیب ہوئی ہے۔ اے بچے نے ترے ہی ہے۔ جی۔ اے دو بڑے اگ نکا اے کیاں؟ ہاں، بس اے نا، اے پھڑائی نہیں سن دیندیاں، بنی جنی سے نکلدی۔ اچھا، اچھا۔ کیا ہے، کتنی انہاں نا اڈار کتنی ہے انہاں نی؟ ایک بڑی بڑی دور کلومیٹر تک چلی ہے۔ کلومیٹر تک، واہ جی واہ۔ آ بھی جانی ہے گھر۔ مڑی واپس آئی جانی ہے؟ جی، آ جانی۔ انہاں نی کیا قیمت ہوسی؟ اے کوئی 5000 روپے چھ دا جوڑا بن جاندا ہے، کوئی چھ دا، پانچ دا، اس طرح کر کے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست۔ ٹھیک آ۔ ہاں جی۔ میں آخنا میں کوئی دو چار رکھی جانا۔ او نہ یار، بڑے اچھے پرندے نے۔ ٹیچنگ چھوڑنی پیسی نا بھائی۔ نہیں، نہیں، سویرا بھائی تے مڑی شامی بہو۔ ہاں، نہ، نہ، بڑا شوق۔ دو ٹائم بنے ہوسو نا۔ ہاں، نہ، بس ٹھیک ہے، انہاں نوں کوئی نہ کوئی لنگر کری جا جی، انہاں نے۔ بڑیاں بڑیاں آوازاں سنی دیاں نے دیہاڑی میں۔ بہت رولا کرنا۔ بس گپ ہی پاندے نے پھر جس طرح انہاں نال۔ اسی بس او، اے کوئی او مالک میرے نوں کوئی نہیں کما پیشی اے دے وچ، لیکن اے کھپ پاندیاں نے وچ کوئی جان دے۔ 3000 دا وی، 2500 دا وی، جویں کوئی سجن بیلی آوندا، کسے نا وادھا گھاٹا کر چھوڑی۔ تے اے بن ککڑ؟ تے او جناب 3000 دا جوڑا ٹرکی نہیں دیندے۔ جوڑا؟ ہاں جی، او ویچدے نہیں۔ او ویچنے نہیں؟ نہیں۔ خالی بطخاں بیچسو؟ بطخاں بیچساں۔ تے بن ککڑ کیا کرسو؟ اے ویسے تے یار انہاں دے کوئی آنڈے لینے سن ہن انہاں نے۔ اچھا، اے تساں ہمیشہ بنا جائے نا کاروبار کرسو بڑا جی۔ کاروبار جی، او تے گل لگا میں پھر شوق تے لیا رہے۔ ایک رونق بنائی ہے۔ تے اے کیوں نہ بیچنے؟ ہاں؟ تے اے کیوں نہ بیچنے؟ ویچ چھڑنے اگر کوئی آ جائے، کوئی مجبوری کرے، 3000 دا وی دے چھڑی دا جوڑا۔ جوڑا۔ بنا کوئی نہیں؟ بس بڑھدا جی، ایک وہ پھر لگے انہوں باہر۔ اچھا، اچھا، تکیا عرفان صاحب آیا نہیں؟ او نہیں بولنا جی۔ شکاری فون ہی نہ کھائی جا۔ کتی ہے۔ ہم نی اینڈنگ کری تے بیٹھے سیاں کہ ایک اور پرندہ اساں نظر آئی گیا۔ ہن اے وی بڑا خوبصورت جیا پرندہ ہے، تساں ناں وی اس نا بجھیا ہوسی۔ تے کہانیاں چ وی اساں اکثر اس نے بارے سننا آ۔ اے عرفان صاحب، اساں اس کی کیا آخنے جی؟ ہنس۔ ہنس، او ایک کوئی کہانی وی سی، ہنس نہیں، پتہ نہیں۔ ہنس نی کہانی سی، لیکن یاد نہیں رہی۔ رولا کیوں کرنا جی؟ اے تے گھر بڑا چیز ہے جی۔ اوئے ہوئے۔ انہاں نے سٹائل بڑا زبردست ہے جی۔ اچھا۔ اے یار چار بہنیں جی۔ چار، یہ دو چٹے تے دو بھورے۔ بھورے جے۔ تکے چیک نہ بائی کرنے۔